lograr un acuerdo entre agentes sociales para la subida del salario mínimo. Habrá reunión entre trabajo, sindicatos y patronales y la vicepresidenta Díaz ya ha dicho que quiere un incremento. Que si no alcanzáramos un acuerdo en torno a esa cifra del 4%, si la patronal española no se aviniera a suscribir un acuerdo con el gobierno. والشغيله هنا في اسبانيا كينتظروا اليوم المخرجات ديال الاجتماع اللي غادي يقول لنا شحال غادي تكون الزياده في الاجور شحال تكون في الحد الادنى للاجور. كلشي كيتسنى هذا الخبر هذا. ففعلا انتهى الاجتماع اللي جمع ما بين النقابات وما بين الحكومه الاسبانيه وما بين الباترونات ورجال الاعمال، لكن كانت مشادات، كان واحد الصراع، لكن حكومه بيدرو سانشيز خرجت غاضبه وطلع عليها الدم من هذا الاجتماع اللي غادي نوضح لكم شحال غادي تزاد في الزياده ديال الاجور. واش كلشي غادي يتزاد ليه في الاجور ديالو؟ واش وصلوا لشي اتفاق؟ وشنو هي التهديدات اللي قدمتها حكومه بيدرو سانشيز لرجال الاعمال الا ما فعلا ما زادوش الشغيله والعمال في الحد الادنى للاجور؟ فيديو الخوت مهم كيهم الجميع اللي كيعمل هنا في اسبانيا. غادي نوضح لكم كلشي بالتفاصيل، شحال الزياده، شحال ممكن تزاد، واش ممكن تزاد ولا لا. غادي نوضحوا كلشي بالتفاصيل الاخوان، فما تبخلوش، رزقكم بخير باللايكات. الا كيعجبكم المحتوى اللي كنقدموه ساعدونا باللايكات والبارطاج، واللي ما مشتركش يشترك في القناه باش توصل المعلومه الى الجميع. اذا نبداو على بركه الله بالخبر اللي كلشي كيتسناه اليوم. اجتمعت الحكومه يوم الاثنين الحكومه الاسبانيه مع النقابات باش يحطوا الملف ديال الزياده في الاجور، وصافي يزيدوا الناس او يزيدوا الشغيله في الاجر. خليكم مع الروبورتاج ورجع نوضح لكم بالتفاصيل. Lograr un acuerdo entre agentes sociales para la subida del salario mínimo. Habrá reunión entre trabajo, sindicatos y patronales y la vicepresidenta Díaz ya ha dicho que quiere un incremento, María Blanco, ya mismo. Lo ha dicho esta misma semana, pero por ahora las posturas siguen bastante distanciadas. Vamos a ver de dónde partimos. En estos momentos el salario mínimo está en 1.080 euros en 14 pagas y esto es lo que piden cada una de las partes. Los sindicatos exigen una subida del 5% para que se quede en 1.134 euros. Por su parte, la COE pide que esta subida se quede en un 3% y además ponen una condición extra, que la subida que se aplique al salario mínimo también se indexe a los contratos que firma la Administración Pública, algo que Hacienda ya ha rechazado. ¿Y qué dice la tercera parte? El Gobierno por ahora no ha dado una cifra pública por la que se decanta. Se puede decir que quiere hacer de nexo entre las dos partes, lo que podría implicar que esa subida se quedara en un 4%. María, ahora mismo, en comparación con nuestros vecinos europeos, ¿cómo está España? Pues no salimos muy bien parados, Marina. Visto en 14 pagas, como se puede ver ahora mismo en el gráfico, en Alemania el salario mínimo roza los 2.000 euros y en Francia los 1.800, por los 1.260 euros de España. Sin embargo, en Italia directamente no tiene ni salario mínimo fijado por ley. Tampoco mejora la cosa si lo comparamos con el salario medio. Como se ve, España es el que lo tiene más bajo y además es el país en el que hay menor distancia entre estos dos salarios, en casi unos 500 euros. Esta distancia en Alemania casi se dobla porque llega a los 1.000 y en Francia se queda en los 800 euros. كما الخوت كما شفتوا في الروبورتاج، شفنا النقابات شنو طلبوا، الباترونات ولا رجال الاعمال تاهما شنو طلبوا، والحكومه الاسبانيه شنو طلبات. لكن الاجتماع كما قلت لكم كان فيه مشادات، والحكومه خرجت طالع عليها الدم ودارت هذا التصريح. يعني الناطق ولا المسؤول من الحكومه اللي كان كيحاور، نشوفوا التصريح ديالو اللي كان غاضب وهدد يعني رجال الاعمال، قال لهم اللي ما زدتوش هذا اشنو غادي نديروا. عاد نوضح لكم التفاصيل. Pero igual que digo esto, digo también con absoluta contundencia que si no alcanzáramos un acuerdo en torno a esa cifra del 4%, si la patronal española no se aviniera a suscribir un acuerdo con el gobierno, naturalmente el gobierno se desvincula de esa cifra, buscará un acuerdo bipartito, como ya ha hecho en otras ocasiones, intentará acordar con las organizaciones sindicales una subida del salario mínimo interprofesional que obviamente no podrá estar ya en el 4%. Estamos dispuestos, por tanto, a hacer una subida más ambiciosa si la patronal entiende que al final no puede prestar su apoyo a este acuerdo que hoy les vamos a volver a sugerir. نعم الخوت، كما شفتوا الان شفنا جوج ديال الروبورتاجات، شفنا بان الحكومه خرجت طالع عليها الدم، لكن مصطفى قبل ما طالع عليها الدم وكذا وضح لنا كيفاش الامور غادا. كما كتعرفوا بان الحد الادنى للاجور هنا في اسبانيا، الناس اللي كتخدم 40 ساعه في الاسبوع كتخلص 1080 ديال الاورو ل 14 الشهر، يعني 14 الخلصه ماشي 12 الخلصه. 12 الخلصه كتخرج تقريبا شي 1200 وشي حاجه. يعني الحد الادنى للاجور هنا في اسبانيا هو 1080 ديال الاورو. الناس اللي كيتخلصوا داك دوبلي باغا اللي كيتخلصوا في شهر 6
الخلصه الثانيه مضوبله، وفي شهر 12 كيتخلصوا الخلصه مضوبله، يعني الحد الادنى هو 1080. لكن الحكم الاسباني كما وعد بيدرو سانشيز قال لهم ما غاديش نخليوها في 1080، غادي نزيدوا فيها في سنه 2024 وبالضبط في يناير. فكان جاوا النقابات، جمع الناس النقابات اللي كتمثل الشغيله واللي كتمثل الناس العمال اللي هي النقابات، وجمع رجال الاعمال اللي هما اصحاب الشركات البادرونا اللي كيدافعوا، حتى هما عندهم مؤسسه ديالهم كتدافع على اصحاب الشركات ورجال الاعمال الكبار. وجات الحكومه كمحاور، جمعاتهم وتجمعوا اليوم في طاوله باش انهم يخرجوا بحل، بس صافي باش تزاد الاجور للناس ديالها ابتداء من هذا الشهر هذا. النقابه شحال طالبه؟ النقابات قالت لي يا سيدي زيدونا 5% كبدايه، بداونا ب 5% وعاد نشوفوا عاوتاني من هنا لقدام. 5% يعني النقابه طالبه تقريبا في الشهر هذا اللي كل شهر تخلص اقل عامل هنا في اسبانيا ب 1134 اورو شهريا، لكن 14 الخلصه ماشي 12، 14 الخلصه، يعني في شهر 6 ياخذ خلصه مضوبله وفي شهر 12 ياخذها مضوبله. انا كنوضح للجميع الخوت باش كلشي يفهمني. جاو اصحاب الشركات قالوا في هذا الاجتماع لا سيدي 5% بزاف علينا، حنا اللي نقدروا نزيد لكم هذه السنه نزيد لكم 3% اللي هي 1112 الاورو في 14 الخلصه، يعني كل شهر تاخذ 1112 الاورو، ولكن في شهر 6 وفي شهر 12 مضوبله. قالوا لهم غادي نخليوها لكم غير 3% الزياده. الحكومه جات قالت لهم شوف انا كوسيط ديالكم في الوسط ما غادي نضركم انتوما كرجال اعمال، ما باغا نضر الشغيله اللي هي اساسيه اللي طالبين 5% انتوما طالبين 3%، انا في الوسط غادي نجي بيناتكم لا 3 لا 5 غادي ديروا 4%. اتفقت الحكومه جات قالت لهم ما غادي نقول كلمتك انت ما كلمتك انت، نديروا 4%. النقابات قبلوا قالوا سيدي حنا طالبين 5 ولكن الا عطيتو الحكومه ملي ضاغطه وقالت 4 صافي سيدي ما نخسروش لها كلام. نوضحوا لكم الخوت، فاليوم في الاجتماع اصحاب الشركات البادرونا او لوخيفيس او لا يعني رجال الاعمال ديال الشركات اليوم ما بغاوش يزيدوا ديك 4%، بقاو متشبتين 3%. فهو اللي خلى التصريح ديال اللي كان يعني ممثل ديال الحكومه الاسبانيه اللي سيفتو بيدرو سانشيز وكذلك يولاندا دياس وزيره الشغل، خرج اليوم طلع عليه الدم. علاش؟ قال لهم هاد رجال الاعمال ما بغاوش الحل اللي اقترحت الحكومه اللي هو 4%، ما بغاوهش. فقال لهم انا كنحضرهم، عطاهم تحذير، اما انهم في الاجتماع القادم انهم يدعموا القرار ويزيدوا الشغيله 4%، او اننا ما غاديش نتعاملوا معاهم هما كرجال اعمال وما غاديش نضموهم في الاجتماع لانهم رافضين يدعموا المقترح ديالنا ديال 4%، وغادي ما غاديش نطبقوا 4%، غادي نطبقوا 5%. داكشي اللي طلبت النقابه كامله غادي نعطيو ليها، يعني شحال الصالير للحكومه فعلا طبقت داكشي اللي قالت النقابات، غادي يولي الصالير الحد الادنى للاجور اقل اجر هنا في اسبانيا هو 1134 ديال الاورو شهريا، وفي شهر 6 وشهر 12 مضوبله. متفقين الخوت اللي هنا واضحين ياك؟ داكشي علاش خرج الناطق يعني اللي كان مكلف اللي كان مثل الحكومه في هذا الاجتماع، قال لهم الا رجال الاعمال اصحاب الشركات اللي كيمثلوهم هذا ديالهم اللي كيمثلهم في هذا الاجتماع الا ما دعموش المقترح ديال الحكومه اللي هو 4% اللي هو غير 1123 اورو شهريا، راه صافي غادي نطبقوا ديريكتومون داكشي اللي طلبت النقابه. حضرهم قال لهم اما دعموا داكشي اللي قلنا اللي هو جا في الوسط، اولا غادي ندعموا داكشي اللي قالوا، اولا غادي نطبقوا داكشي ديريكت، وانتم غادي تولوا ملزمين وبزز عليكم تعطيو الشغيله ديالكم 5% كزياده في الحد الادنى للاجور. يعني كما قلت لكم راها مرونه حقيقه. واخا نجيو نعطيو امثله، لان الحكومه الاسبانيه بيدرو سانشيز كيقول لك اخويا انايا باغي نرد العامل هنا في اسبانيا عنده نفس الاجر ووصل ليا المستوى ديال الرفاهيه اللي تكلمت لكم عليها قبل، وكان بيدرو سانشيز تكلم عليها. لكن قال كيفاش اسبانيا باغا دير هذا الامر هذا، ولكن ملي كنقارنوا الحد الادنى ديال الاجور مع دول اخرى في اوروبا يعني اسبانيا واحد المرتبه حشومه. غادي نشوفوا، لقاو المانيا في الحد الادنى للاجر في المانيا هو 2000 ديال الاورو، فرنسا 1747 ديال الاورو كحد ادنى للاجور، في ايطاليا ما بحدهاش الحكومه مخليه يعني كل واحد كيخلص اللي بغى، في اسبانيا 1260 1260 ديال الاورو شهريا، يعني 12 الخلصه ماشي 14. الحد الادنى للاجور الان في اسبانيا هو 1080 14 الخلصه،
الا رديتي الناس اللي كيتخلصوا غير 12 خلصه، الحد الادنى للاجور هنا في اسبانيا هو 1260. واش فهمت الخوت؟ ما بين 12 خلصه وما بين 14 خلصه. فلقاو بان يعني طبقا 12 خلصه الماني كتشد 2000 الاورو الحد الادنى للاجور، ب 12 خلصه اسبانيا كتشد غير 1260. الحد المتوسط الناس اللي موظفه وكذا، يعني الاجره المتوسطه في المانيا 3000 الاورو 3148، فرنسا 2574 جوج المليون ونص، في ايطاليا 2174 الاورو جوج المليون وتقريبا و 200 الف فرانك، في اسبانيا بحرا 1822 الاورو. هذا المتوسط الموظف المتوسط، ماشي الحد الادنى، هذا المتوسط. يعني الفرق ما بين المانيا وما بين اسبانيا راه تقريبا دوبل، يعني 3 المليون و 40 الف ريال ولا 3 المليون و 30، ندوب الريال باش فهموها، يعني 3000 الاورو 148 اورو في المانيا الحد المتوسط، في اسبانيا بحرا 1800. يعني الحكومه الاسبانيه كتقول لك انا ما يمكنش هاد الاربع سنوات اللي باغي نحكمها يكون بيناتنا هذا الفارق كبير ما بين الدول، ما بين فرنسا والمانيا وايطاليا وحنا كاسبان. لا سيدي، خصنا نضغطوا على رجال الاعمال باش يزيدوا لنا كل عام واحد القدر ديال في الحد الادنى للاجور باش نوصلوه لهاد الدول هادو، باش تولي اسبانيا فعلا كما باغي بيدرو سانشيز، ان الشعب الاسباني يوصل لحياه الرفاهيه، وحتى اللي جالسين يعني حتى الطبقه المتوسطه حتى هي توصل، يعني اي حاجه بغاها يعني في الحياه يقدر يوصل ليها. فجميع المبتغيات اللي باغي يديرها بيدرو سانشيز كيقول لك اخويا هو الاساس، هو خصنا بعدا الناس اللي كتخلص الحد الادنى للاجور باقي ضعيف هنا في اسبانيا خصنا نزيدوه. رغم انني الخوت كنوضح لكم بيدرو سانشيز حتى هو الحكمه ديالو قالها في اكثر من مناسبه. قبل ما يطلع بيدرو سانشيز كان الحد الادنى للاجور هنا في اسبانيا 780 تقريبا ولا 740 الاورو، ما ذكرونا الخوت. الحد الادنى للاجور كان قبل ما يطلع الربع سنين اللي فاتت بيدرو سانشيز كان هو 740، ملي طلع بيدرو سانشيز وصلوا تقريبا ل 1080، تقريبا علين دوبل، راه 740 جاب 1080، متفقين؟ فحقيقه دار انجاز بيدرو سانشيز، كيقول لك حتى في هاد الربع سنين اللي باغي هذا غادي يضغط على رجال الاعمال باش انهم يزيدوا. علاش؟ لانه كيقول لك انا بغيت نرد اسبانيا كتنافس لي الحد الادنى للاجور ديال المانيا وديال فرنسا وديال ايطاليا، ما بغيتش انا اسبانيا تكون في هذا في مراتب متدنيه على هاد الدول هذه. علاش؟ لان اسبانيا الان كتراس يعني ولات دوله رياديه في العالم، وحتى في الاتحاد الاوروبي ولات اسبانيا كلمه ديالها يعني لا سياسيا لا اقتصاديا في جميع المجالات، اصبحت اسبانيا يعني حاضره وبقوه. فبالتالي كيقول لك الحد الادنى ديال المواطن ديال الاجور خصو حتى هو يطلع، ماشي اسبانيا هي سياسيا وكذا تبارك الله يعني اصبحت يعني رياديه، ولكن الحد الادنى ديال المواطن ديال هذه الاجور ضعيف مع الدول الاخرى. فبيدرو سانشيز كيقول لك انا اخويا غادي نركز على هذه النقطه ديال الزياده في الاجور، داكشي علاش راها نايضه الان ما بين النقابات وما بين رجال الاعمال الشركات وما بين الحكومه. حكومه واضحه كتقول رجال الاعمال انا درت لكم الوسطيه والاعتدال، انت قلتي ثلاثه هما قالوا خمسه زياده في الاجور، انا قلت لكم اربعه، جيت لكم الوسط، ما جيت مع النقابات ما جيت معاكم. لكن رجال الاعمال ما عجبهمش الحال، داك 4% ما عجباتهمش وما بغاوش، فالحكومه قالت لهم راه ما كنلعبوش، حنا عندنا اهداف للشعب الاسباني، عندنا الشغيله خصنا ندافعوا عليها الحد الادنى للاجور ديالها، اما غادي تزيدوا داك 4% او لا ما غاديش نتحاوروا معكم المره الجايه، وغادي نفرضوا عليكم انكم تزيدوا 5% ديريكتوم. فنتمنوا الان كنتسناو، كلشي كيتسنى، الشعب الاسباني الشغيله كامله كتسنى شنو في الاخر اللي غادي يطبق، واش 5% او لا 4%، 3% راه ما غاديش تطبق، 4% ديال الحكومه اللي هو حل وساطي، او ديريكتوم الحكومه غادي تمشي تدعم عفوا غادي تمشي تدعم يعني المطالب ديال النقابات اللي هي 5% اللي هو السالير ديال 1134 الاورو شهريا لكن 14 الخلصه. متفقين الخوت؟ اذا نتمنى نكون وضحت لكم، ما تبخلوش علينا باللايكات ديالكم والبارطاج، غادي نتابعوا معكم ان شاء الله هذا الملف ملي غادي تصدر القرار الحكومه، غادي نشوفوا واش 4% او 5% وفين غادي يعني هاد التجاذب ولا هاد النقاش اللي كاين ما بيناتهم، وشنو في الاخر غادي يطبق، وغادي ندير لكم عليه فيديو وغادي نوضح لكم مره اخرى بالتفاصيل. لكن دائما باللايكات ديالكم والبارطاج، عطونا التعليق ديالكم اش بان لكم في القرار ديال الحكومه الاسبانيه. احبكم في الله، كان معكم اخوكم مصطفى البردي، الى اللقاء.